بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا قوم إنما هذه الحياة الدنيا متاع، وإن الآخرة هي دار القرار. وقال الله جل وعلا في مقام آخر: بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. وقال النبي صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. هيء دنيا انسان لاء ڪري هڪڙي گذرگاهه آهي. هر انسان جيڪو هن دنيا جي اندر آيو، هن کي پنڊ جي رب سين ملاقات ڪرڻي آهي ۽ پنڊ جي زندگيء جو جيس جڏهن وٽان هو مڪلف ٿيو آهي، يعني بالغ ٿيو آهي، تنهن وٽان ڪري هوش موت سوديء ساري زندگيء جو حساب الله سبحانه وتعاليٰ کي ڏيڻو آهي. عقلمند انسان اهو آهي جيڪو هن دنيا کي آخرت جي تياريء ۾ صرف ڪري. عقلمند انسان اهو آهي جيڪو آخرت کي دنيا مٿي ترجيح ڏي. بيوقوف انسان اهو آهي جيڪو دنيا ۾ مست ٿي ڪري پنڊ جي هميشه جي گهر کي برباد ڪري ۽ تباهه ڪري ڇڏي. الله جي نبي صلي الله عليه وسلم سيدنا عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي ڪلهي مٿي هڪڙي پر هٿ رکيو ۽ آپ صلي الله عليه وسلم فرمايو، اي عبدالله بن عمر، ڪن في الدنيا ڪأنک غريب او عابر سبيل، اي عبدالله، دنيا ۾ تون اهڙي طريقي سين رهو جهڙي طريقي سين هڪڙو مسافر ڪنهن سفر لاء ڪري نڪري ٿو. ته ان کي ٿڪان ٿئي ٿي ته ڪنهن درخت وٽ ويهي ڪري آرام ڪري ٿو، پوء وري پنڊ جي سفر ۽ پنڊ جي منزل جي طرف روانو ٿي وڃي ٿو. ڪن في الدنيا ڪأنک غريب، دنيا ۾ اهڙي طريقي سان زندگي گذار جهڙي طريقي سان تون اجنبي آهين. هڪڙو ماڻهو ڪنهن اهڙي الڳ جڳهه تي وڃي جنهن جڳهه جي ان کي سڃاڻ ۽ پهچان نه هئي ته هو ان جڳهه مٿي اجنبي اهي. ڪولا ته ان جي جيڪو منزل اهي هو ان کي ناهي ملئي. هو پنڊ جي منزل حاصل ڪرڻ لاء ڪري ڪوشش ۾ لڳو پيو وي ٿو ۽ آپ صلي الله عليه وسلم فرمايو، او عابر سبيل، يا مسافر واري زندگي گذار، جهڙي طريقي سان مسافر سفر ڪري ٿو ته ان کي هڪڙي منزل مٿي پڄي جو مقصد وي ٿو، ٿڪان ٿئي ٿي ته آرام ڪري ٿو ۽ وري پنڊ جو سامان کڻي ۽ پنڊ جي منزل جي طرف روانو ٿي وڃي ٿو ته انسان هن دنيا جي اندر مسافر ٿي ڪري آيو آهي. الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا، الله سبحانه وتعالي بيان فرمائي، جي مون موت ۽ زندگي کي ايتري لاء ايتري لاء ڪري پيدا ڪئي آهي، جي آئون آزمائيان، جي عام جا بهتر عمل ڪير ڪري ٿو، بهتر عمل اهو آهي جيڪو الله سبحانه وتعالي پنهنجي ڪتاب قرآن مجيد جي اندر بيان فرمائي ۽ نبي صلي الله عليه وسلم پنهنجي سنت جي اندر بيان فرمائي. منهنجا ڀاء، الله سبحانه وتعالي پنهنجي ڪلام جي اندر پان کي بار بار اها توجه ڏيارائين جيئن دنيا دوکي جو سامان آهي، جهڙي طريقي سين آل فرعون ۾ جا هڪڙو ماڻهو حضرت موسيٰ عليه الصلوة والسلام تي ايمان کڻي آيو ته ان جي پنڊ جي ان پنڊ جي قوم کي گهڻيون نصيحتون ڪئين، انهي ۾ جا هڪڙي نصيحت اها وئي، يا قوم انما هذه الحياة الدنيا متاع، اي منهنجي قوم جا ماڻهو، هيء جيڪو دنيا آهي، هيء ته ٿوري ڏينهن جو کيل ۽ سادو سامان آهي. وان الاخرة هي دار القرار، آخرت هميشه رهڻ جو گهر آهي. دنيا ۾ نبي پڻ آيا، وڏا وڏا اولو العزم پيغمبر پڻ آيا، پر الله سبحانه وتعاليٰ جيڪو انهي جو وقت مقرر ڪيو ان وقت مٿي هو دنيا کي ڇڏي ڪري هليا ويا. يهان تڪ ڪي آدم جي اولاد جو سردار، نبين جو امام ۽ پاڻ جو رسول محمد رسول الله صلي الله عليه وسلم هن دنيا جي اندر تشريف کڻي آيا، جنهن کان وڏي عظيم هستي هن دنيا مٿي ڪوئي آئي به آوي ناهي، پر الله سبحانه وتعالي. موت آپ صلّي اللّٰه عليه وسلّم پر مقرر ڪيو ۽ ايتري لاء ڪري الله جي نبي صلّي اللّٰه عليه وسلّم هڪڙي حديث جي اندر بيان فرمايو جي جڏهن عام وٽ ڪو مصيبت پڄي يا آن جي اعزاء و اقارب ۾ جا ڪو آن وٽان دنيا ۾ جا الڳ ٿي وڃي تائين منهنجي مصيبت ۽ منهنجي موت کي ياد ڪجا ته جڏهن آن کي صبر اچيندو ته الله جا نبي صلّي اللّٰه عليه وسلّم جي تعلق سين سيدنا انس رضي الله تعالٰي عنه بيان فرمائين ٿا جي آپ صلّي اللّٰه عليه وسلّم جڏهن مدينه تشريف کڻي آيا ته اهو ڏينهن مڻي کنا واضح ۽ روشن ڏينهن هو ۽ جڏهن ڏينهن آپ صلّي اللّٰه عليه وسلّم ان دنيا جا رخصت ٿيا ان ڏينهن انتهائي انڌيرو ۽ تاريڪ ڏينهن هو يهان تڪ ڪي صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين مٿي اهڙي مصيبت نازل ٿي جي جيڪو صحابه ڪرام اڀل هئا، انهي کي ويٺي جو هوش نه رهيو، جيڪو ويٺل هئا، انهي کي اڀيڻ جو هوش نه رهيو ۽ اموڪ صحابين کي، اموڪ صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ڪجهه چوڻ مڱيا تي پر زبان جي اندر طاقت نه رهي ته اي مڙئي الله سبحانه وتعالي دنيا جو سسٽم رکين، هيء دنيا پان کي پڻ ڇڏي وڃڻي آهي ۽ هن دنيا کان رخصت ٿيڻ کان بعد پان کي قبر جي حوالي ٿيڻو آهي. قبر جي اندر منڪر نڪير جا جيڪو سوالات ۽ انهي سوالات جو جواب ڏيڻو آهي. پوء الله سبحانه وتعالي هڪڙي وقت مقرر جيڪو لکين انهي قبر ۾ جا پوء پان کي اٿيڻو آهي ۽ ميدان حشر ۾ جمع ٿي ڪري الله سبحانه وتعالي پان وٽ پنهنجي زندگي جو حساب گهني وارو آهي. ته عقلمند اهو انسان آهي جيڪو هن دنيا جي زندگيء کي رب جي عبادت ۾ گذاري. پاڻ غفلت ۾ آهيون، پاڻ دنيا جي زندگيء ۾ مست ٿي ڪري پنهنجي آخرت جي زندگيء کي ڀلي ويا آهيون، جڏهن ڪه پاڻ کي خبر آهي جي آخرت جي زندگي هميشه رهڻ واري زندگي آهي. پاڻ کي هيء خبر آهي جي دنيا جي زندگي وقتي آهي، اها دائمي هميشگيء واري ناهي. ايتري لاء ڪري پنهنجا اسلاف ڪرام جيڪو. الله سبحانه وتعالي کان هر وقت ڊڄي وارا، هر وقت خوف رکي وارا، انهي جون جڏهن پاڻ مثالون سڻو ته پاڻ کي تعجب ٿئي. ابراهيم نخعي رحمه الله هڪڙا وڏا عالم ۽ محدث جليل القدر تابعي هين، انهي جي باري ۾ اچي ٿو عمران الخياط رحمه الله بيان فرمائين ٿا جي ابراهيم نخعي رحمه الله جي جڏهن وفات جو وقت قريب ٿيو، بيماريء جي اندر جڏهن مبتلا هيا، تڏهن آئون ان وٽان انهي ابراهيم نخعي رحمه الله جي وٽ آئون عيادت لاء ڪري تشريف کڻي ويس ۽ جڏهن ان مون کي ڏٺئين حضرت ابراهيم نخعي رحمه الله ته حضرت ابراهيم نخعي رحمه الله روئڻ لڳا ته انهي پڇيو چيائين ڪڏا روئو ٿا؟ حضرت ابراهيم نخعي رحمه الله جواب ڏنو ته ملڪ الموت جو انتظار ڪيان پيو پر مون کي اها ناهي خبر جي هو ملڪ الموت مون لاء ڪري جنت جي خوشخبري کڻي اچيندو يا جهنم جي خوشخبري کڻي اچيندو. اهڙي طريقي سان امام معمر رحمه الله بيان فرمائين ٿا جي ابراهيم نخعي رحمه الله جي وفات جي وقت روئڻ لڳا ته پڇي ۾ آيو جي ۽ ڪلا روئو ٿا ته هو چوڻ لڳا جي الله جي طرف سين هڪڙو قاصد اچي وارو آهي تنهن جي انتظار ۾ آئون آهيان هاڻي هو مون کي هو مون وٽ جنت جي بشارت کڻي اچيندو يا جهنم جي وعيد کڻي اچيندو مون کي ڪي خبر ناهي. اهڙي طريقي سين امام ابو ابراهيم مزني رحمه الله بيان فرمائين ٿا جي امام شافعي رحمه الله جيڪو هڪڙا وڏا امام ۽ محدث ۽ هو بيمار هئا ته انهي جي عيادت لاء ڪري ابراهيم مزني رحمه الله تشريف کڻي ويا تڏهن ابراهيم مزني پڇيو امام شافعي رحمه الله کي جي آن جي طبيعت ڪيئن آهي آن جا حال احوال ڪهڙا آهن ته امام شافعي رحمه الله فرمايو جي حالت اي آهي جو دنيا کان روانگي جو وقت آهي دوستين کان جدا ٿيان ٿو، پنڊ جي بري اعمال جو سامنو ڪيان پيو ۽ الله تعاليٰ جي اڃان منهنجي پيشي آهي، موت جو جام پيئڻ وارو اهيان، الله جي قسم مون کي ڪي خبر ناهي جي منهنجي روح جنت وڃي واري اهي ان کي خوش مبارڪباد ڏيان يا جهنم جي طرف وڃي واري اهي ان جي تعزيت ڪيان ته هي پنهنجي اسلاف جو حال هو جنهن جي زندگي رب جي عبادت ۽ اطاعت ۾ گذرندي هوندي اهو الله سبحانه وتعالي کي سامهون ٿيڻ لاء ڪري انهي جي دلين جي اندر ايترو خوف هو، اڄ پنهنجي دلين جي اندر موت جو خوف ختم ٿي ويو آهي، پان کي پنهنجي دلين جي اندر جهنم جي عذاب جو جيڪو خوف ۽ جهنم جي عذاب جي جيڪو هولناڪي آهي اهو ختم ٿي وئي آهي، ايتري لاء ڪري پان هڪدم غافل ٿي ڪري دنيا جي زندگي ۾ مست ٿي ويا آهين ۽ انهي اسباب غفلت جي اسباب منجهان هڪڙو وڏو سبب جيڪو اڄ آهي پنهنجي زندگيء جي اندر، پنهنجي معاشري جي اندر. مڙني ڳالهه کان وڏو سبب جهالت اهي، جي پاڻ علم کان دور آهيون، قرآن ڪريم جا ڪو احڪام ئي پاڻ کي خبر ناهي، نبي صلي الله عليه وسلم جون حديثون پاڻ جي ڪن طرح رهنمائي ڪيئن ٿيون، اهي پاڻ کي خبر ناهي ۽ قبر جا حالات ڪهڙو آهين، آخرت ۾ ڪهڙو معاملا ٿيندا، جنت جي اندر ڪهڙيون نعمتون آهين، جهنم جي اندر ڪهڙو عذاب اهي، اهي چيز پاڻ کي خبر ناهي. ايتري لاء ڪري پاڻ دنيا کي سڀ ڪجهه سمجهي گيڙو آهي. ايتري لاء ڪري پاڻ دنيا ۾ مست ٿي ڪري حلال ۽ حرام جو فرق پاڻ ڇڏي گيڙو آهي. پاڻ ڪي به ڪنهن جي پرواهه نٿا ڪيون، ڪنهن جو دل ڏکايون ٿا، ڪنهن کي تڪليف پڄايون ٿا، ڪنهن جي مال مٿي ناجائز قبضو ڪيون ٿا، پاڻ کي ڪي ان ڳالهه جي پرواهه ناهي. جيڪڏهن حقيقت ۾ پاڻ کي الله سبحانه وتعاليٰ جي پنهنجي دلين جي اندر الله سبحانه وتعاليٰ جو خوف پئي ته ڀلي الله سبحانه وتعاليٰ پاڻ کي دنيا ڪمائي کان منع ئي ناهي ڪئي. الله تعاليٰ فرمائي، وابتغ فيما آتاک الله الدار الاخرة ولا تنس نصيبک من الدنيا. الله سبحانه وتعاليٰ هي بيان فرمائي جي دنيا ۾ الله سبحانه وتعاليٰ جيڪو اوهان جو حصو مقرر ڪئي ان کي ئي نه ڀلو. ۽ دنيا جي زندگي دنيا ايتري ڪمايو جيتري اوهان لا روئڻ لا ڪري ڪافي وي پر دنيا ۾ مشغول ٿي ڪري آخرت کي نه ڀلو ڪولا ته دنيا چند ڏينهن جي زندگي اهي آخرت هميشه هميشه واري زندگي اهي ايتري لا ڪري الله سبحانه وتعالي بيان فرمائي بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وابقا جي آخرت جيڪو اهي هيء بهتر پڻ آهي ۽ باقي رهڻ واري پڻ آهي. وللآخرة خير لک من الاوليٰ آخرت جيڪو آهي بهتر آهي اوليٰ کان، اوليٰ سي مراد دنيا، يعني آخرت دنيا کان بهتر آهي، ايتري لاء ڪري منهنجي هيء عام گذارش آهي جي پاڻ پنهنجو جيڪو اصل پيدائش جو مقصد آهي ان مقصد مٿي پاڻ غور ڪيون، الله سبحانه وتعاليٰ کي راضي ڪرڻ جي ڪوشش ڪيون. ۽ پنهنجي دنيا جي زندگي ۾ جيڪو پاڻ مست آهيون ان کان جيڪو آهي بيدار ٿي ڪري الله سبحانه وتعالي جي عبادت ۾ پنهنجي زندگي بسر ڪيون ان ۾ پاڻ لاء ڪري ڪاميابي آهي تڏ پاڻ دنيا ۾ توهان کي خبر آهي جي پنهنجي ملاقات پنهنجي رب سان ٿئي واري آهي ته ايتري لاء ڪري بعض سلف جي باري ۾ اچي ٿو جي بيان فرمائين ٿا جي هڪڙو ماڻهو جيڪو گناهه ڪري ٿو. گناهه چاهي ننڍو وي يا وڏو، جي گناهه جي وقت هن جي دل جي اندر هي احساس وي جي آئون ملاقات ڪري وارو آهيان رب سين ته هو گناهه ڇڏي ڏي، گناهه نه ڪري. پوء ته رب جي ملاقات جي جيڪو اميد رکين ٿا، الله سبحانه وتعالي انهي جي باري ۾ فرمائي، فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا جيڪو پنهنجي رب سين ملاقات جي اميد رکين ٿا، انهي کي کپي ته هو نيڪ عمل ڪئي. جيڪو رب جي ملاقات مٿي يقين رکي ٿا هو نيڪ عمل ڪئي ٿا ڀلا ته انهي کي خبر آهي جي نيڪ عمل الله سبحانه وتعالي جي رحمت جو ذريعو آهي نيڪ عمل الله جي مغفرت جو ذريعو آهي نيڪ عمل جنت ۾ داخل ٿيڻ جو ذريعو آهي نيڪ عمل جهنم جي عذاب کان بچڻ جو ذريعو آهي ته هو نيڪ عمل ڪري ٿو ايتري لاء ڪري الله سبحانه وتعالي وٽ پاڻ کي دعا ڪرڻي کپي جي الله سبحانه وتعالي پنهنجي هن دنيا جي زندگي کي پاڪيزه ۽ بهتر بنائي، الله سبحانه وتعالي پان کي غفلت منجهان بيدار ڪري ۽ الله سبحانه وتعالي پان پنڊ کي ۽ پنهنجي اولاد جي تعلق سان الله سبحانه وتعالي پنهنجي جيڪو اصل ذميداري آهي ان ذميداري کي پان کي سمجهڻ جي توفيق نصيب فرمائي. الله سبحانه وتعالي وٽ دعا آهي الله اسان جي دنيا پڻ بهتر بنا آخرت پڻ بهتر بنا اي الله اسين گنهگار آهيون اي الله تون اسان جي مغفرت فرما اي الله اسين تنهنجي رحمت جا محتاج آهيون. اي الله سبحانه وتعالي اسان کي تنهنجي ڪتاب و سنت جي رستي جي طرف موڙ، اسان کي نيڪ عمل جي اسان جي دلي جي اندر محبت پيدا فرما، خير جي اسان کي توفيق ڏي، برائي ۽ شر کان الله سبحانه وتعالي اسان کي دور فرما، اي الله سبحانه وتعالي اسان ۾ جيڪو بيمار آهين انهي کي صحت و عافيت جو تاج پهنا، صحت و عافيت جو لباس پهنا، جيڪو پريشان آهين انهي جي پريشاني کي تون دور فرما، اي الله سبحانه وتعالي اسان جا اهو ڀاء جيڪو دين اسلام جي وجه سين دنيا ۾ ظالم قوم جو ظلم سهي رهيا آهين اي الله سبحانه وتعالي تون انهي کي عافيت نصيب فرما اي الله تون انهي مٿان ظلم جو سايو دور فرما اي الله سبحانه وتعالي تون انهي لاء ڪري زمين ۽ آسمان ۾ جا مدد نازل فرما اي الله سبحانه وتعالي ظالم ۾ تي تنهنجو لشڪر نازل فرما اي الله سبحانه وتعالي اسان مڙني کي هڪ ٻئي سين همدردي ۽ خيرخواهي ڪرڻ جي توفيق نصيب فرما اسان جي دلي ۾ جا حسد ۽ بغض ۽ ڪينو الله سبحانه وتعالي تون دور فرما اي الله سبحانه. سبحانه وتعاليٰ جيستائين هن دار فاني جي اندر زنده رک، توحيد ۽ سنت مٿي زنده رک، جڏهن تون اسان کي موت نصيب فرما ته ايمان بالخير خير مٿي نصيب فرما. بارڪ الله لنا ولڪم في القرآن العظيم ونفعني بما فيه من الآيات والذڪر الحڪيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الثقلين والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة. الله.